كاش فوتبول اسيت غارديان نساء غارديان نساء اريا غوش نساء اكسيال نساء ريال ضربه نساء ماشي باغ نساء 2 مليون تيرا كيميا ونساء فونسون الموديل تاع ريسك 7 1 2 3 4 5 6 هكا ذاك غارديان بيان سور هذا ديك هذاك كاع ثاني بوين غارديان هكا ولا فاز دو ديفونسور لا دانيير فوا شو كان عرفت كان النهاية 2 جونفي يلعب دو ديفونسور الناس شفا يلعب امين كلاش ياك قيد صافي بابا ايوا مهدي المهم يلعب هكا كيا ابا كي صار بروبليم ديالنا من لعب هكا صار بروبليم بلوس صار بروبليم لي كوتي صار بروبليم سيا صار بروبليم ترى ديفونسور 2 مليون تيرا ياك 2 مليون تيرا كيا هذا لافونسون طريق صافي 6 7 هذا لافونسون صافي دي الا استروا ديفونس مثلا لا استروا ديفونس ماشي غير الديفونس كاع يسقن ذاك لا كارد يسقن ذاك بون باغ اكزومبل البالو يقدر ذاك وكيما البالو ماشي لا جو C'est bon là. Saya terkiak pun. Saya terkiak. Weh. عند الخوات روح كان اخر الشيخ طلع اخر الشيخ وما برضه خرج موس صباح بس خلف اللون اخر الشيخ معك خرج موس بس خلاص صباح بس Découpe-le, la carte. Bon, fais un maintenant. Ça dit pas. عربي هي لا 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 سيمي ضرب لا
ما كنت في رد بشيء زمان في رد تعاون كان كل شيء لا صالح سيتي الفيل ديريكت Non, parce que là, je suis mais je vais voir. Est-ce que je les athlètes Narva, les équipes, les écoles participantes, trois écoles et une académie de football espagnol Barcelone Marina Soccer FC sont tardés par rapport à la semaine retard شوية par rapport au programme ونينا عسيا منون ثرميرثن والميد وسام نساعد ان تورنوا سبيسيالمون لوماج كي تجميل تاقي يوم مرحوم الشيخ نوتر شارو قريتي الشيخ شريف بن سي سعيد شريف سنسولها فضل رحمه جايه ذوك نفذوني عدان فوالا نكون ساكي تجميل تاقي نخمسيت سبيسيالمون لا كاتيجوري U12 لي جوور ني ان 2009 هاد الزويره سياقيه كود فوتبول ABC فوت اسلام منون اسبانيول اكاديمي اسبانيول بارسلون تيزي وزو مارينا سوكر اف سي يتوخان كود فوتبول اسيرم يفرحون الميشلي اسلام منون لي كود فوتبول تيزي وزو اسلام منون فوالا هادي الفكرة هي رابيدمون عطانا رطاد شويه بارابور لا بروغراماسيون نسعى دي رونكونتر دو 30 مينوت chacune. Ça veut dire 2 fois 15 minutes, sans oublier les arbitres نعطيهم صحة لا ليغ ريجيونال ياك لا ليغ فوتبول ولا تيزي وزو مسيو نايت رمضان ياك مسيو الشيخ فوالا لا بروميير رونكونتر ماتش دوفيرتور سورا
une rencontre entre Marina FC et l'Espagnol de Barcelone Tizi Ouzou avec Thessoutha. Avant de commencer bien sûr le match, il y aura une minute de silence pour marhum Cheikh Cherif Siafour. Deuxième match, ABC Foot Asirum. Troisième match, Marina FC l'Espagnol de Barcelone Asirum. Quatrième match, Thessoutha ABC Foot. Cinquième match, Asirum Thessoutha. Et la dernière rencontre, le dernier match, Espagnol de Barcelone Tizi Ouzou avec la Marina Soccer, avec mon frère et ami ABC Foot. Et l'hommage à Guy, Smith, la cérémonie de clôture avec la remise des prix, etc. يعطيكم الصحة une autre fois insuffisant الذكية غورنا sans oublier le dernier point سنيني مسيو ماتجن يعطيهم الصحة سي grâce à eux ان شاء الله il réussit grâce à vous bien sûr هذه réussit ان شاء الله l'événement يجي sportif en hommage notre cher regretté Cheikh Cherif Ben Saïd ça veut dire سنيني يعطيهم الصحة كان le but joué complexe sportif en plus gratuitement سنيني ثاني ثمقلات وثاني ذاكوني أبو أخلكو سيبو Espagnol de Barcelone Tizi Ouzou avec Thessoutha. Deuxième match, ABC Foot Assir. الشيخ اللي بروتيجيو بعد Wassim Toufir, mais deux milieux, Abdelrahman avançant. Gardien, deuxième gardien, Wanbil. T'as gagné vache, parce que vous avez 2 minutes, pardon. 2 minutes, c'est pas année. انا الشيخ سيدي البصر نسو وين عطر شو اسمي سباردو دربي مارسي مارينا C'est juste un petit geste sur l'hommage de la part de l'école là. D'accord, c'est un petit cher travail. وحشيت عليك C'est quelqu'un qui a servi le football, toujours été au niveau des jeunes. Voilà, c'est symbolique. تفضلوا يا جماعه تفضلوا حكيم Yeah, no.
Bon match avec les jeunes. واحد جاي واحد بقى سمير تروح هكذا يعني خلاص يانيش كمل يانيش تروح راه يانيك تمنيها خلاص واجي زورجو ماشي واجي زورجو ياك وياك يلا سوي هيا عرفيه خلاص هيا بريس فوالا روح امين فوالا سيبها امين فوالا هيا سمير واشين داغيش يا امين كان بدل ما بدا ضبل صح انت بلاد تيري السلام عليكم حرف الاول C'est une réussite totale de voir tous ces enfants réunis autour d'un plateau de football. Encore une fois, bravo et merci à tous les initiateurs. يعطيكم الصحة. Le DTS de joueurs de l'Espagnol de Barcelone de Tizi Ouzou, Marina Soccer, Marina FC, soyez le bienvenu avec M. Denif Sofiane, le représentant Zahar Ndigla.
الكود سميس الستاف ادمينستراتيف سميس افو لا بارول مسيو تسمع. أجل في الأول premier lieu déjà nous remercions l'équipe Équipe Suisse de nous avoir choisi de se mettre organisé un tel hommage pour un grand monsieur. يعطيكم الصحة. Les portes du complexe sont toujours ouvertes pour toutes les associations, tous les clubs de la région. À Slemanoun, c'est avec un grand plaisir de travailler ensemble pour les enfants et pour les gens de la région de la Wilaya Tizi Ouzou. يعطيكم الصحة et à très bientôt et à d'autres échanges Inch'Allah. بارك الله فيك. Encore une fois, الحاجة فايض إلا قارنتو c'est un hommage pour un éducateur dévoué. J'ai eu la chance de le connaître dans le cadre du football, bien sûr, du sport. الواجب يلي يون جينا راه كنصاوب الرحمة، c'est le plus important. يون مويلا راه جارانا الواجب كنصاوب الرحمة غنسندعو الخير باسكو إلا ذركاز العادي ميس دفاميت. C'est un jeune, malheureusement nous avons perdu un cadre, un homme de valeur. Nous connaissons sur le plan technique aujourd'hui, je pense le plus important, les jeunes se sont amusés comme il se doit. Puis je pense Atas Boudmaoun, que j'ai perdu de vue. On était très honorés par votre présence, par la présence de tous les enfants. Inch'Allah, mazal في سواعين مازال دمر ان شاء الله ذي سواعين ثياب. اونكور اون فوا مرحبا يسون اسلام عليكم. يعطيكم الصحة. Tizi Ouzou. Sans tarder, on va remise d'Ipéré, mais rapidement, on a fait le classement quand même puisque tu as les équipes. Mais il y a des vrais des achats classés l'équipe est même si un parent, surtout les parents. Là touche مطروح الشيخ الشيخ. ABC Foot, premier avec 7 points. Ça veut dire ABC Foot, l'école de football ABC Foot, premier 7 points. Deuxième, Assirem 5 points. Et Marina FC 3 points. Et Tessoutha 1 point. Voilà, avant de dire les équipes, l'académie participante de Guérorna, bien sûr, c'est un devoir. Monsieur Bensi Saïd, de la famille du défunt Fesla Foudrahma, un joueur par la remise des cadeaux du Péri. Alors, Monsieur Bensi Saïd, regarde, monsieur, tout à l'heure, non? Monsieur التشيراء يروح مسيو التشيراء ايه شيخ صدق توجور ليك فوتبول اروح اسفك شوف ضغط كم قلعنا يكتب قلعنا toujours les invités. Alors, Cheikh Ali Kadir Doual pour la deuxième fois. Monsieur Bessi Saïd Doual pour la deuxième fois. Sonia. Le petit. Voilà, c'est que ça. Voilà. Merci.
الشاب نصوص في كرفان الشيخ نجيب الشيخ نجيب ارواح وغايب واش اسمي ارواح وينك في كاس Je te demande qui mérite une médaille, mais une médaille qui choisit spécialement pour le meilleur joueur de l'hommage, mais là il chaque école ça 500 مليون يفزن après نكون يقالنا كلا رابيدمون وسنا من ضاير صاب الاسير منا بصفتنا مارينا قارنا فما دي لو تروزيام ماتش قارت في ميور غارد كوم بارازار اون شوازي ماشي كوم بارازار c'est comme par hasard, désigné le gardien et il faut dire le meilleur gardien de la compétition, Bilal Awad Sessouta. J'espère de cet événement, surtout c'est grâce à un complexe sportif à guerre. Monsieur Guinef Sofiane, Adé, voici que le monsieur Moya Guinée, un membre de Syrie, le président école de football à Syrie. Ça fait juste morté, ouais. Vous aurez rien à juste morté. من نوع إلينا صح. Le capitaine a pris ses fautes. Il y a des applaudissements à quand même la première place, il faut les encourager. السيرم يفرحون لنا مشلي قاعدين ريبريزونطون Sessouta, Monsieur Hassayem Omar. Capitaine d'équipe Assirem. Représentant Assirem. C'est le représentant. كاس لا كوب الشيخة كيس لاكو معليش تفيت كان لعناك هكا
Tizi Ouzou, Marina Soccer, Marina FC, représentant et capitaine d'équipe. الشاب حلو احكي معها برك عطيها اللي تفت كلمك روحنا تسوثا يروح كويل الجزائري لا كابيلي اون بارتيكوليي يروح الفوتبول تزيوزيا اسيا فور بتقيد تونس كل يوم نمشي المكتوب يسمك ونيني يعطيكم الصحة اما صحاب الاسبانيول دو برشلونة تيزي وزو مارينا سوكر اما لي زيكيب بارتيسيبونت ديال اليوم سي سميث اما لي زانفيتينا غاركاس تامطوث سون اوبليي يعطيكم الصحة ديال لي بارون اكومبانياتور يلان توت لا جورني توت لا ماتيني دو جو يعطيكم الصحة شو هاد المليث ديال الفرح غنهضر سيل فوبلي شو هاد المليث ديال الفرح ان شاء الله ذا الفرحة لا يثوم ان شاء الله وسميس وهادشي لا فيتك نقادين هنا سيل فوبلي لي ريبريزونطون لي زيكيب كاع حوايج لي فوتو لي فراين بتيتيرا يعطيكم الصحة بون روت بور تو المون. بسم الله غسالي سميتو غادي تعطي كرة الصغار إيمويانيس الله يرحمه وين عاير يا ميمي شي حاجات ناس صغارين ان شاء الله هتقدم وين العاير هذا قام قراني تاع الكواكيا الزول دايم سي بوليتيك فيلاج تاع الروس هذا بنيني سلمي صافي راضي يرجع مكان نوسد صفر القران بارتيسيبي كاريمون ماجيكيا يقول الشيخ شريف ادرس يعفو الصوالص الراحه دار ما شاء الله اونور كوميتي فيلاج تاع الروس اونور لي سيتوين تاع الروس اليوم امر نوفيا بيان سور ان بارتيسيبي دي الشغل نرنا ميدي اشاك فوا ناردي سيوليو نتساسل الفرح ذا مقارني دنوسا ان شاء الله هذيك كملا ديال الشغل دا شادني الي كوليغي ثاسوثا سني بون كوراج ارزات الميرث نون يعطيك الصحة يسلمك نصطلح الشيخ الفترة الحمدلله لا باش الطهير ديكارو سيسوتا الفرح معدا الله يعطيكم الصحة الله يرحم ربي روح السلام عليكم مسؤول الاول سي فتاح رحيم ريبريزونطون بي سي فوت ساكنين نوساد بارتيسيبي تورنوا كاع المرحوم كاينين هنا مثلا يخدم يدنا نسنيت ميست فامي en même temps يخدم كود l'association تاسوتا en même temps الميست دارتي صافي دير الجمله دوك سواع تساكني اسبوع في مولا الميس اتي رحم ربي ان شاء الله خصنا نزيد جلد ما يفارق ان شاء الله ان شاء الله. Bon, Kenyan Asmio Chérif Abdalman, je suis le président de l'association sportive Lassiram, donc de l'école de football Lassiram. Donc, on est un siège au village de la commune Farounen, la Daïra Farounen. Donc, on a été honoré par l'invitation à ce Guinéen, le complexe sportif guinéen Madjen,
Marina Souker par l'école de football de Souter. Donc on est honoré pour rendre hommage à un camarade, un coach, un confrère qui est Saïd Chérif. Donc nous sommes de Guinée, on a fait un échange, on a vécu un moment extraordinaire, rendre hommage avec des enfants, c'est toujours réussi. Donc on est là pour promouvoir d'abord le sport, surtout avec les enfants. Donc c'est pour l'invitation et nous honorer par l'invitation guinéenne. Donc comme je tiens à remercier les parents qui sont l'un des présents qui est là, ils nous ont aidés évidemment. Comme les collègues guinéens, nous avons invité l'infrastructure qui accueille l'événement guinéen dans la site. يعطيك الصحة دائما هنوان ميرسي بوكو. نصد هذا كان كي كتولي نصد لوماج للسي سعيد الشريف رضي الله عنه باش يفهم يركب لي مرة نصد تولي نلعب كينا تورنوا باش نزيد نمثل. الزول في الأول نقلاه ذهبية نخدمك كوتش محمد ليكول فوتبول تاع سوتا كيقلي على ستوالي نخدم دي بتي تورنوا افيك دي كوب دي ميداي تورنوا كنا نسبقي نطلعنا نقاقدي مع بن سعيد الشريف الله يرحمه. الزول في الأول نسد ذاكي نخمم بلي طونوا كني غادي نشتي الشيخ سي سعيد الشريف كيف أكنا سوالي مع وسط داك لي زيكيب اي باك دي زيكيب نخمم طونوا مشطوح أكنا نمشي سي سعيد الشريف يقرا حنا كفلاكا بالمرة ذويني يوم طريني انت سوتازي. يعطيكم الصحة يدا بيا على طونوا ياكي خمساكي لوماج شيخ سعيد الله يرحم ربي ان شاء الله سيرزق ربي الجنة. بيريونسي نخدم خاصة كنو نلعب بيان نلعب بيان مون ماركارا لي بوت درت. بون ساكي الذي من تشميت كي غاسيو غير مسيو الشريف اسمه لو كوتش ليكس دي تي اس ليكول دو فوتبول تسوتا نصور صار رحمه في ربينا راح رحمه ديال الجنة ان شاء الله. دونك الى دو ملي ناكي تشمات لو تورنوا اللي جمع جار لا تكون على زيكور ابي سي فوت لا تسوتا لا مارينا لا اسيرم مرها سني مرحبا يسن اسلامانسن. C'était une rencontre vraiment conviviale, un échange fructueux pour la catégorie U12, donc en 2009. Voilà, donc c'est qu'on est content tout d'abord d'avoir la famille du défunt parmi nous, puis aussi d'avoir des entraîneurs, des anciens joueurs et Diocène. Il y avait un représentant la Ligue. Voilà, donc le salam أكيد غنرش فرحان يعجب الحال pendant les vacances أكيد. وencore une fois نصوّد صار رحمة الشيخ الشريف فلاسي عفور. خلف الأول كيسميو شيخ أمين كلوب مارينا سوكر خمسة أتورنوا يجيني في مارينا يجيني فلاسي عفور بي كنت لا تعوزيو لا سمي سنة إن شاء الله سنوي لا بروميير بلاصة إن شاء الله. السلام عليكم. أسلمان كيتشا مدريدية هذاك مارينا سوكر لكن مثلا هوماج الشيخ مثلا شريف يموت في عمر بون كي لي سو ان بارون تاع البلاد حصايمي ابراهيم الله يبارك فيه عفن طلعنا زدنا السكاع هذاك بو فيها هوماج السيد ذاك يموت في عمر واش كان تص مارينا سوكر لوك تسوثا غادي اورغانيزين تورنواي كاين مسيو حلول سي عمي فاسوسا لوكو فاسوسا وسادر لكم زمادني ستان انفيتي امنوتي دو سان نومبر في لوماج ديال الشيخ شريف ناس يعرفوا ربي يزيد الحقيقه تصف فريمون يزيد الحقيقه مليح مليح فاسوسا هادي مي تالمون صغير سلوتيس فريمون مشاكل انا cette fois-ci là c'est الشيخ واحد ناخذ لوماج هادي الى قيد الصغير هذه
الو ميدي يساول فرحه طاس وسير الدربالي ولا توت لي كاتيجوري خمسه نماج فرحه مليح هاد الشكر مليح مسيو ماجان اجل ستافينيس اون جينيرال بلا ما نتصور لي زانفيتي كود يوسان يسخدم نماج هذيك اللي هو الملحد vraiment يعطيك الصحة كل جميلة أبدا الناس اللي عشتها. زوف الأول اسمي الأول بونجور سي مسيو حمد يحيى سكرتير جينيرال ليكوت فوتبول تسوثا وميم طو كوتش فوتبول سوليتيرا أما ذاكي الإسبانيول دو بارسلون تيزي وزو مارينا سوكا ذاكي الواد عيسير تاع ولتو الخريف اكزاكتومون ياك ليكوت فوتبول تسوثا encadreur de la catégorie U12, les joueurs nés en 2009. Voilà, à Saguir, le 15 mars 2021, on a organisé un hommage à Khamsa Jmilti. Et où Aziz Natasf Lana, il y a fort B, il venait à Den, exactement le 14 juin 2020. أخذنا l'accident de circulation, c'est sur la Four Rahma. Voilà. لقاي نخمس نخدم أقبل تجميل تاكير ذي لي فاكونسني عندنا كتير فعلا ما تشتوها ما لافامي نسنو شي تنداكي تيزي وزو فوالا فانا دريني ديو ميرسي نخدم لوماج ساكي ذاكيني نخدم لوماج ريوسي ان ايفينمون سبورتيف لوماج عندنا عروض ثلاثة نتربع سناث سي دي زيكول فوتبول c'est une académie اسبانيول بارسلون تيزيو مارينا سوكر اسيرم ايكول فوتبول اسيرم يفرحون المشليه ليكول فوتبول بي سي فوت دو تيزيو زو اي فيسوثا نوتر ايكول فوتبول فيسوثا نلعب في الزواره لا كاتيجوري 12 لي جوور ني ان 2009 فوالا كنا مرحومه كي ميخ لوماج نوتر شير ريغريتي بن سي سعيد شريف الى لو دي تي اس لو ريسبونسابل تكنيك ليكول فوتبول تسوتا بوندون 2 ans ما كيدير لها السول العفو الرحمه ستو بير تمام تشكيل سوتا مع لا فامي نس يروح مره فوالا هذا الشكرا تصطاس لي ماتجن مسيو ماتجن في المير دفكان يعطيهم صافي كناط الكومبلكس سبورتيف ديال مارينا سوكر نخدم ذاكيني تجمل تاكيا سون اوبليي لي زيكيب dans les écoles participantes précédentes que j'ai cité tout à l'heure les parents les athlètes surtout les joueurs surtout les athlètes de chaque équipe les acteurs l'événement ياكير يعطيهم الصحة نوايا لو نيفو سي انكوراجون pour la suite ان شاء الله هذه نودها روح للواء بوركوا با تفغن اموا خاطهم سينا في روح بوركوا با نوتر ان شاء الله جياسكا فوالا ان شاء الله هذا ريوسي و جو تي ريميرسي انفينيمون ديالنا لي بارون لي زاتليت لي زانفيتينا دو كاليتي ارغستام طوف فوالا جو تي ريميرسي ديالنا تصطاس لي ممبر دو فوتبول فاسوثا les organisateurs surtout parce que tu sais organiser beaucoup plus sans oublier خدامين المارينا سوكر اما ذي خدام الادمنستراسيون مال ستاف تكنيك ستاف ميديكال سورتو ديالنا طبيب جعفر اكسيتيرا ويعطيكم الصحه ان شاء الله تلميذ ذي الفرح جاوني هنا. Donc Hakim Madjan, gérant et propriétaire du complexe Marina Soccer, Sagir Farh Mliah d'avoir reçu un peu disons l'hommage à le Cheikh Chérif Messa Fawbé. Tout d'abord pour le geste Guinée, ça c'est avec un grand plaisir qu'on a accepté et on a décidé d'organiser l'événement à Guinée. Et puis c'est aussi un grand honneur d'avoir reçu les invités, donc les associations de Rahan, notamment l'organisateur Tasuta. Il y avait aussi parmi nous ABC Photo, l'association Asiram. Donc c'est toujours avec un grand plaisir qu'on encourage un peu ce genre d'échange, que ce soit pour les enfants
Et aussi pour les parents, essayer un peu de... Parce que tout commence par là. Donc, que ce soit la formation, que ce soit l'éducation. Encore une fois, j'encourage ce genre d'initiative. Et donc, je leur dis, je le redis, vous êtes toujours les bienvenus. Donc, voilà, c'est comme ça.